واقعی ہوئے خدا دی۔ اسی جیڑھا کالا مشکی ہے، پھلیں، گلاب دے پھلاں دی ہوا آسی۔ جیڑھی پدم او ݙو مونہاں چھݙیندے پئے، او چک پا ݙیوے، نہیں چھݙی ݙیندا۔ ٹھیک ہے نا سئیاں؟ اوندی اچار دی ہوا آسی۔ محضیز اساں ٻوٹیاں کھانے، سب خبر ہوندی۔ ہٹ ونڄے ذرا۔ جیویں کہ دوستو، تہاکوں ہݨ ہک ویڈیو دا کلپ ݙکھایا سے، جیندے وچ تساں ݙٹھے کہ جوگی بابا جیڑھا ہے نا، نانگ پکڑیندا پئے۔ تے اڄ دی ویڈیو دا مقصد ایہو ہے کہ تہاکوں ݙکھاوݨے، اے جیڑھا جوگی بابا ہے، اے بڑی دوروں اساں منگوائے۔ تے ساݙے جیڑھے نا اتھاں وسیب دے وچ کافی زیادہ نانگاں دی تعداد ہئی، تے نانگ اساں پکڑواوݨے ہن۔ تے جوگی بابا ہݨ آ ڳئے تے اے لائیو پروف، اساں ایکوں کونی ݙسیا نانگ کیڑھی جگہ تے۔ اے اپݨی مطلب کہ ہک سینس، سنگھݨ والی سینس، مطلب کہ سنگھ کے ݙسا ݙیندے نانگ کیڑھی جگہ تے ہے، کیڑھی قسم دا نانگ ہے، ایندے وچ کتنی زہر ہے، زہر ہے یا کوئی نہیں۔ تے ڄلدے ہیں ول ݙیہدے ہیں ویڈیو۔ نام اللہ دا، ݙوجھا نام نبی دا، تریجھا نام سوہݨے یارے دا۔ آیت قرآن دی ہبئی پیر دا پیر۔ پیلے ننگاس کالا بشیا۔ کلیئر کھکھڑ کھکھول۔ چاؤں جملے وچ جدال کرا۔ تے کوٹ وی نہیں مار میں کھان۔ میں جنگل دا راجا کریساں۔ کھوٹی سچی تے آخرے پار ہچ۔ قول توں من ڳئیاں حضرت پیر محبوب سبحانی دا، کھیݙ دا سور دا، ٻاہر ݙیکھ میدان تے دیدار کرا، رہݨ نہ ݙیساں تیݙے اللہ دے حکم نال۔ پیلے ݙنداں کالا بشیر، کلیئر کھکھڑ۔ آندا پئے، آندا۔ واقعی ہوئے خدا دی۔ السلام علیکم دوستو، بھراوو، کیا حال ہے؟ امید کرینے ٹھیک ہوسو۔ میں تہاݙا اپݨا جمال سمرا، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل سرائیکی کسان۔ جیویں کہ دوستو، تہاکوں اڳے ویڈیو ݙتی ہن، ہݨ ہک عجیب ویڈیو ہے پئی۔ تے جیڑھے ساݙے چینل تے نیو وے، جلدی جلدی سبسکرائب کر گھنو، تاکہ جیڑھی آوݨ والی ویڈیو تہاکوں بآسانی مل سڳے۔ ہے سائیں، اے اُٻا ہی دلوں۔ ابا، اے سوٹی چا وچ۔ کتھاں ہے ایندا منہ؟ تلے، تلے، تلے زمین تے۔ ہاں، ابا، ٻڈھڑے آدمی ہیں، او پترا۔ اے نامراد مشری دے وچ آ۔ کیا بات ہے۔ اللہ تہاکوں آباد رکھے، جیون اللہ خوش رکھے۔ جی ہا سائیں، او کنج نہیں وے ݙٹھی۔ ہاں، جی ہا۔ اے ابام، اے رڄا ودے تے ہنگدا ودے سئیاں۔ ہاں، جی ہا۔ ایݙو ول ڳچی اچ زور جو ہے، اوں ہنگݨے۔ ہاں، سئیاں۔ ہاں، سئیاں، جیندی ڳچی کڈھو، اوندے آنے تاں نکلݨے۔ ہاں، سئیاں۔ اللہ پاک۔ جی، اے کنج آ ونڄے تے کالے کوں توے دے تل کوں زیادہ کالا ہوسی، کنج اتے آ ونڄے تاں۔ جی ہا سئیاں۔ اللہ تہاکوں آباد رکھے، اللہ بھاویں سکھ وائے۔ مادی ہے۔ اے سئیں مادی ہے۔ ابا، اے اتھوں پکڑ، میں گتلا کڈھاں۔ اے تو جوڑا ہی نہیں کا، اوئے۔ مولا تہاکوں رنگ لاوے سخی لجپال سئیں۔ تہاݙے نال میں ٻٹا مارݨ آیا۔ کھڑی ابا، کھڑی، پوڑ تے کر۔ اے میݙا ہتھ، ہاں، ہݨ ایکوں سٹ وچ اترے کوں۔ کھڑی وت ایݙوں میݙا ہتھ ونڄی ڳئی۔ ابا، ݙند بھڄ میں زہر تاں کھڑی ہوندی ہے نا پترا۔ جو ول میݙی قبر تھئی نہ بݨائی ونڄو تساں۔ اللہ تہاکوں رنگ لاوے۔ جیویں کہ دوستو، بابا جوگی نانگ پکڑیندا پئے، تہاکوں ݙکھینے۔ اسی جیڑھا کالا مشکی ہے، پھلیں، گلاب دے پھلاں دی ہوا آسی۔ جیڑھی پدم او ݙو مونہاں چھݙیندے پئے، او چک پا ݙیوے، نہیں چھݙی ݙیندا۔ ٹھیک ہے نا سئیاں؟ اوندی اچار دی ہوا آسی۔ محزیز اساں ٻوٹیاں کھانے، اساں کوں خبر ہوندی۔ اساں مرلی ناں وی وڄاؤں تے ایاں ٻہندے پئے ہیں۔ تے بھلا او کتھائیں کتھائیں، او بھئی، ایݙوں ایں طرف وچ نہ تے۔ لیکن اوندے نال ساݙا پکݨ دا واسطہ کوئی نہیں۔ رحمان رحیم اول نام اللہ دا، کھڑ وی نہیں۔ اتھاں ہٹ ونڄ۔ چلو توں اتھاں ہٹ ونڄ، ہٹ ونڄ، تیرا سامݨے نہیں۔ اول نام اللہ دا، ݙوجھا نام نبی دا، تریجھا نام چوݨ یار نا۔ آیت قرآن دی خدائی پیر دا، فقیر دا۔ پیلے ݙنگاس کالا بشیر تلر ککڑ ککوڑ سنگ سوٹ جتا میں نہ رہݨ ݙیساں تیری ذات۔ نہ مریساں نہ کٹیساں تیکوں اٹھویں ݙیہاڑ میں کھنڈ کھیر پلا تے۔ میں جنگل دا راجا کریساں کھوٹی سدھی۔ آخرے پہر ہک توں قول من ڳئیں۔ توں حضرت پیر محبوب سبحانی دا، کھیݙ دا کھوڑ دا، ٻاہر چٹ میدان تے دیدار کرا، راہ نہ ݙیساں تیکوں اتھاں میں اللہ دے حکم نال کھیݙ دا کھوڑ دا، ٻاہر دیدار کرا۔ ہٹ منیا ذرا۔ بھائی جان، ویڈیو بݨا کے۔ اور ہٹ ونڄ بیٹا۔ بس، بس۔ بھائی جان، ویڈیو بݨا کے۔ بغیر کہنا قابو ݙے شنا۔ میرے کوں ݙینی سوٹی۔ ہاں، سوٹی ہے، سوٹی۔ ہاں، آ نہ کھاندا پئی ابا۔ میݙے ہتھیں ݙے ݙے، میݙے ہتھیں ݙے ݙے، بس۔ ہٹ ونڄ ہݨ۔ او مرلی چا، مرلی چا۔ اے ابا گندی مصیبت ہے۔ او اللہ تہاکوں آباد کرے۔ اے ݙیکھاں میں کہیں چٹی جا تے انے نہ بلا بݨا گھنا ہے۔ نہیں، رات نہ لایا۔ اے بئی کمپنی، اے مشکی۔ قسم خدا دی۔ شنکھ چوڑ مشکی ہے۔ اے بڑا خطرناک۔ اے دوغلا ہے۔ پکی تے آنے کھڑ ہک منٹ، سارے ڄنگھاں ہی کمبدیاں کھڑے ہیں۔ حالانکہ ہتھی کے آسی سارے تاں بات پکی تے والا سونا جی میں۔ بڑا خطرناک۔ جی، جی، ابو۔ پوندا یار۔ اے پچھاں تھی ہے۔ اے چھجلی والا ہے، بڑا خطرناک نانگ ہے۔ اللہ معاف کرے۔ اے وݙا ہی ہے کہیں۔ اوئے، اوئے۔ چھوٹے چھوٹے ݙند ہوندے، چھوٹے چھوٹے۔ ہاں، ایک منٹ۔ پلی چمڑی کھڑی ہے، پلی ٹنگی کھڑی۔ اللہ تو بچے تیرا موبائل کتھے؟ سئیں کھڑ ونڄو سئیاں میرے ہتھ وچ۔ ہاں، اللہ تیکوں آباد رکھے، اللہ بھاویں۔ اے ݙند ایݙے نہ بھن سکو۔ آبا گودڑا گھنا میرا۔ بہت خطرناک ہے۔ نہ، مشکی کھا ونڄے گھنٹہ وقفہ ہے۔ اے کھاوے تو کوئی وقفہ کائے۔ ہاں، اے کوئی وقفہ کائے نہیں سئیں۔ اے اتنا ظالم ہے سئیں۔ نہ سئیں، کیوں چھٹ پووے؟ نہ چھٹسی۔ اللہ تہاکوں رنگ لا۔ جی ہا سئیں، جی ہا۔ پرت کر تھوڑا۔ جوان اے ذرا ہک ݙیدھے پن۔ نہ، اتھاں ݙیدھے نا، دیرے تے۔ اچھا، ٹھیک ہے سئیں، ٹھیک ہے۔ اللہ تہاݙے زندگی دی خیر رکھے جوان۔ اللہ تہاکوں۔ اے جنگلی تھیندے نا، اے ݙٹھا وی چک تو چک پتہ پیندا، اے نہیں وار قضا کریندا۔ چھجلی دی ہوندی ہے؟ جی، چھجلی کائے نا۔ اے سنگ چوڑ ہے نا۔ اچھا۔ ہاں، مشکی دی پدم دی چھجلی ہوسی۔ اے سنگ چوڑ دی ݙو مونہاں تے سنگ چوڑ اصل۔ انہیں دا چھجلیاں، کوئی چھجلیاں کائے نہیں۔ اے بغیر چھجلی۔ میں ہک چٹا سفید مارے تو ٹبے دے اُتے مشکی ہئی پیا، چھجلی کھائی ہوندی۔ بالکل چٹا ہئی۔ ایں ݙسو اوندے اُتے دانگ کائنا ہا؟ نہ۔ کیݙے ڳئیں عباس؟ ݙیکھ نصیب۔ قیمتی نانگ۔ اگر او نانگ کوئی چا گھندا، ایکوں چک نہ پوے۔ ایندی سری ہک ڳٹھ تے نہ ٹک سٹیا، ہک ڳٹھ تے نہ پوچھا ٹک سٹیا۔ ست ݙوگلے چا کریا۔ اساں جوڳی لوک اے جیہاں نانگ ڳولے، مر قبریں چ وڑ ڳئے ہیں۔ لالچ دے پچھوں سئیں، لالچ دے پچھوں۔ ڳالھ اے جݙݨ ست ٹکڑے کر گھنیا، ایکوں دیگڑے ست ݙوگلے پا ݙیوے ہا، پاݨی دا بھرے ہا۔ اتوں ݙیوے ہا تھالی۔ اتوں رکھیا پنج سلھاں، تلے بھا بھڑکا ݙا۔ جلے پاݨی او ابلے ہا، او ٻوٹی وچوں ہک تلوں سٹ جو مارے ہا نا، سلھاں وی پرے تے تھالی وی پرے۔ اوہا ٻوٹی چا گھنو، اوکوں اے نہیں جو پوری کھاؤ۔ جیڑھا جیڑھا بندہ اوکوں ذری ذری ایاں زبان تے وی لیندا ویسی نا، تے جو دھرتی دے وچ کراڑیں دا مݙا پورے پن سارے تے نانگ وی۔ ایہو جیہاں نانگ جوڳی ڳولے نے، مر ڳئن، مولا تیکوں رنگ لاوے سخی لجپال۔ حقیقت ہے، اللہ دی قسم ہے، تاں ݙو مارݨ والا تے چھوڑ تے مار۔ بھڄا ہی بڑا تیز ہے، لیکن اساں نا ہک جا دے اتے جنڈی چ وڑݨ لڳے، بس کہیں نال مار کے۔ خزانہ مار کھڑے ہو، ہر لانے۔ بھائی، سارا دھندا نہیں۔ ہاں، سارا کم۔ مطلب تاڑ رکھے ہوئے۔ مطلب کوئی ٻیا کھا کھڑا۔ پوری زندگی کوں لبھا نہیں، ساکوں کتھوں لبھا۔ مطلب ٻیا قسمت والے۔ ٻیا ہوسی لازمی۔ کتھاں سائیں؟ اتھاں ہی، جتھاں اے نانگ ماریے وے؟ جی، جی۔ جتھاں او چٹا مارا سے۔ ٹبے دے اتھاں کافی سارے نانگ ہن۔ نصیبے نال تاں او ہوسی، ہک دا ہک تے راہسی وی کلہا، اوں مادی نال وی کوئی نہیں نباہ کرنا۔ نہ تاں اوندے چ کشوت مک ڳئی، سوجھلے آلی۔ جݙݨ او مادی تے ویندا پئے، اوندی کشوت مک ڳئی۔ ہیں جی، ݙیکھ ہک بندہ ہے، ٻچہ ہے، ایکوں نماز روزے دے وچ لا ݙے۔ چپ کر تے آوے پیا، ایکوں کوئی شے دی ایہو بھوم نہ ݙکھا۔ اے ولی ہے آکھ۔ بالکل۔ گناہ توں پاک، توڑا وݙا وی تو اپݨی نیکی دے وچ مشغول ہے سئیاں۔ ہیں؟ اوکوں کہیں شے نال کائے نہیں، او ولی ہے۔ ولی ہے۔ ہاں سئیاں۔ او ولی ہے۔ ہاں جی، سئیاں، تساں حکم کرو تاں میں نوکری کراں۔ عاشق نا، مشکی نانگ عاشق ہے دنیا دا۔ روپئیں دا عاشق ہے، ٻیا نانگ عاشق نہیں ہو سڳدا۔ تاں ہݨ تک ہک موج دی ڳالھ میں پئی سݨی۔ اچھا، پتہ نہیں تساں ڳالھ کوئی سݨی ہوئی ہے یا نہیں سݨی ہوئی۔ ڳالھ ہے، میکوں اللہ گھدیاں دے گودے سائے کنوں مچھی ماہی تھئی ہاں۔ کیا پتہ خبرے میں مراں وی تھئی گودیاں کنوں۔ ہیں سئیں، اللہ تہاݙی زندگی رکھے۔ میں جیلے آندا پیاں نا، تے میرا کم ہے ڄٹ کوں ڳالھ ݙسݨی۔ اے نہ سݨی۔ کیڑھا نانگ پچھدا پیا میں توں؟ سفید۔ سفید۔ ہاں۔ سفید دے قسم ہے۔ چٹا، جی، چٹا، جی، بالکل چٹا۔ جی، میرا گودا آہدا بیٹھے۔ ہاں۔ چٹے 10 ہوسن، قیمتی ہک ہوسی۔ ہک ہوسی، ہاں۔ قیمتی ہک ہوسی۔ اساں گودے دی ڳالھ تسلیم کیتی ہے۔ ہاں، چٹے ڈھیر ہن، لیکن ڳالھ اے ہے جو نصیب ہی ہوسی۔ ہاں، صحیح۔ مݨکے والا وی کنے ہتھ ہے؟ ہاں سئیں، مݨکے والا وی میرا بھائی جیندا ہا۔ اساں چھی بھرا ہاسے۔ تے جیئیں ہݨ تساں نانگ پکڑویندے ٻیٹھے وے، اساں ایئیں پکڑویندے ہاسے جوڳیاں کنوں۔ اساں ذات دے اعوان ہیں۔ ہک جوڳی نے دغا کیتی تے اساں ݙیکھ گھدا، میݙے وݙے بھائی ݙیکھ گھدا۔ اوں جوڳی کوں ݙیکھ تے تاں ہر کوئی اپݨا گھر ٻہہ ڳیا۔ تریجھے ݙینہہ بھرا میݙا گم تھی ڳیا۔ وݙا۔ 45 سال ساکوں نہیں لدھا ڳیا۔ اساں آکھیا بھئی مر ڳئے۔ او 45 سال دے بعد آئے، ہک مرلی چئی ودا، ایہو جیݙی شیشی دوا دی چئی ودا۔ السلام علیکم، وعلیکم السلام۔ او ہاں بھائی، توں مویا ہویا ظاہر تھی آئیں۔ او بابا، میں جوڳیاں دے پچھوں، جھنگ آلیاں دے پچھوں ٹریا ڳیا۔ فلانی جاہ تے تمبو لڳے نہ پئے ہن۔ ابے کوں آکھیس، ولا میں ہنائیں دے نال ڳیا پیا، میری امی بݨ ڳئی، ول میں ڳیا پیا۔ بس او میکوں سکھیندے رہ ڳئن، سکھیندے رہ ڳئن۔ ولا اوندے بعد میکوں ہک ویری آکھے نے، نانگ کھاندا ہیں بھاڄی؟ میں آکھیا، میں نہیں کھاندا۔ ول میں نہیں کھادی، ولا میکوں دیگڑی ݙتی نے جو ونڄ جنگل اچ ٻیٹھے تے ونڄ کھالے توں دھوتی آ۔ جݨ او لڳی کھڑی ہئی وچ تے میں دلیلاں کر کر تے ولا میں جݨ ایئں کر تے ایئں کیتے۔ ولا میں تکاں سٹین۔ بھئی نانگ جو تھیا۔ چلے ڳئے ہیں۔ گھر ونڄ کے پہنچ ڳئے ہیں۔ ہݨ استاد تاں میں ویندے پئے ہیں۔ چکر دے اتے ٻوٹیاں کول جنگل۔ تے اڳوں ہک ٹٻی آ ڳئی ہے۔ میں استاد کوں پیا آہداں، استاد جی رک ونڄ۔ اوں آکھیا جی۔ میں آکھیا نانگ تے ہک اتھاں ٻیٹھے تے دیگڑا پئے۔ اوں ولا ہی۔ اچھا، اڳتے ݙیکھ۔ ہاں استاد جی، اتھاں او بݨا کے ٻیٹھے۔ وت اڳتے تھئے، اوں آکھیا سئیں اتھاں چار دیگاں، ایں ٹٻے۔ اوں چلو پتر میں ٹھیک ہے۔ میں ایویں چکر لینے تے گھر پڄ ڳیا۔ آ تے ٻہہ ڳئے۔ اے جو نامراد توں ہیں کوئی کجڑا۔ پر دھاں سہی، کپڑے پا، سرمہ پا، تیل لا، ہوشیار تھی۔ او دھاں دھوں تے استاد نے اوکوں آکھیا جو ٻلی ڳالھ ہے، میں ایئں ویندی پئی میں ولی ہاں نا، تے توں آنی توڑی تیکوں کوئی شے استاد ݙیوے تائیں نہیں گھننی، میں ہݨے آ ویندی ہاں۔ میں ٹھیک ہے۔ بس او دھاں دھوں پہلے او تکڑا تھی ڳئے، اوں شیشی کڈھی ہے سرمہ پاتے۔ جیلے اوں سرمہ پا گھدے، ولا اٹھیا، ڄوں آ پتر ݙہوں چکر لئی۔ ولا او ݙہوں گھدی ڳئے۔ اوں آکھیا ݙیکھ ہاں پترا، اتھاں کائی شے ہے؟ اوں آکھیا استاد جی، اتھاں تاں میں کائی شے نہیں۔ ہاں، اڳے تاں ہائی۔ بس اوں آکھیا اے ہݨ ٹھیک ہے۔ شام تھئی ہے، اوں بابا ہک شیشی دوا دی تے ملی تے چا تے گھدے تے۔ سئیں حرص کریندن بندے۔ اوں اے نہیں کیتا، خبرے کتی سال میݙے کولوں پتر بݨ تے رہی ہے، چلو کہیں طریقے نال اوں چکھ گھدی ہے، آ ڳئی ہے، چلو بھئی او ڄاݨے۔ نہ، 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 حرص ہے سئیں۔ ہاں، حرص ہے۔ اوں عورت ہٹ کے بھی نہ گھنے۔ اوں عورت ہٹ کے بھی نہ گھنے۔ بن تئیں ٻائی تھی۔ نلکا ہا، نلکے دے نال میں ٻائی تھی، اتوں ٻیر۔ میں بھلا اوکوں کڈھے، ایئں ڳچی پکڑی۔ میں ہݨ ایئں تاڑی ٻیٹھاں تے ایݙوں میں ایئں کر تے نا نک چوݨا کر تے دید نہیں تھے ہٹے نے نا چڑھا پھرے نہ چا۔ میں ہݨ ایئں نک چوݨا کے چاتے تے میں ایئں لے تل تے زور ماریو، میکوں چک پئی پوندی۔ میݙی نگاہ ہے تھئی۔ جلو چک پاوݨ پئی اے، ایئں سٹ۔ او شاید اندروں گلاس چا تے آندی پئی۔ او ہوں تے پئے۔ میں آکھیا کھا ڳیا، آکھیا کھا تاں ڳئے۔ میں آکھیا ہݨ توں ٻائے تھی میں ڈھک تے ول، پہلے تیݙا علاج۔ میں او دھروکڑی ماری، میں ولا اوکوں پکڑ تے ڈھکے چا، میں شیشی تکھے تکھے چاتی ہے۔ بس، نال پاؤں، جو اٹھی میں آکھیا تیکوں دوا ݙے، میں اڳوں ہووے تاں دوا کھا۔ اے بیٹا 2 سال دا، ٻیا 1.5 مہینے دا۔ میکوں ہر کہیں آکھے، جٹیں وی آکھے، بیٹے ݙے پڑھیسوں تے سارا کجھ کریسوں۔ ہݨ کون کریسی؟ میں آکھے، میݙا اللہ کریسی۔ میں ایہو جنے لوکیں دے دریں دے اتوں سوال کرے نا، میکوں ݙیندن۔ میں ٻچیں دا رزق گھن ڳیوم۔ میں ٻچیں کوں کھوایا، ہݨ ڳبھروں میں ایکوں قرآن پڑھائیں، ٻئے کوں دردی بݨائیں۔ ٹھیک ہے نا، جیڑھا چھوٹا بیٹا ہے، او ذرا ہک میݙے نال تکڑا تھی ڳئے، اوں ابا توں جو مر ونڄیں، ایں سم دے اُتے فون کرن، ڄٹ کوں میں چا جواب ݙیساں۔ بالکل۔ میں آکھیا، اساں ابا، اساں کوئی جوڳی ہیں؟ جی ہاں۔ ݙاݙے بابے کنوں۔ اوئے اساں سکھے ہاسے۔ اوں آکھیا، بابا ہݨ ݙاݙے بابے کنوں ہے، ڄٹ سݙیسن۔ سݙیسن۔ چلو میں آکھیا، اللہ تو۔ کھولو یار۔ یا اللہ، ہر ݙکھاری سیٹ تے آ بیٹا۔ حالی ہک کوں کڈھیندا پیاں، اتھوں ٻئے من کھڑا ہے۔ ولا سارے کوں کڈھیسوں، ول اے ویڈیو بھر کے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ کلیئر آ گیا۔ جی، وݙا کڈھیساں تہاݙے۔ اے تیری۔ او ویندا پئی۔ کھپرا کھاندے۔ سنگ چوڑ۔ سنگ چوڑ، سنگ چوڑ۔ ایکوں حالی پکڑ کے نہ کھوک۔ مولا تہاکوں رنگ لاوے سخی لڄپال۔ اے سئیں سنگ چوڑ۔ مشکی سنگ چوڑ۔ ہاں۔ توں ذرا کہ ہݨ کھول تے تہاکوں ݙکھاؤں۔ نہیں، نہیں۔ ہاں، کھول تے تساں ݙیکھو تاں سہی۔ ہاں، جی ہاں۔ نہ۔ نہ بھی بگڑنا۔ اللہ تہاکوں آباد تے شاد رکھے تے اللہ تہاکوں رنگ لاوے۔ ہاں، ہاں۔ قول من حضرت پیر محبوب سبحانی دا۔ ابا، جُتی چاوݨ پروں، پرلے پاسوں، پرلے پاسوں۔ بڑا خطرناک نام ہے۔ نر ہے سئیں۔ سئیں، ساوݨ دے وچ، بدر دے وچ اے ضرور نر مادی تھی ویندے۔ ایں موسم کوں نکھڑ ویندے۔ ݙٹھی بابا، اے الرحمٰن الرحیم۔ شانِ شوکت دور کر، فرش جنت کا بچھا، اس چال پورا خاک میں بستر لگا۔ کرسی زمین بستر شاہ گدا، عاشقیں اللہ جمال فقرا، درود پڑھ محمد صلوات لکھ۔ اے گھر والا۔ اے گھر والا موٹر دے کولوں پھڑیا جیڑھا۔ آرام نال بابے آ۔ ہاں، باقی دا۔ پئے من ہݨ۔ او مولا، تیݙے رزقیں تے برکت پاوے، سخی لڄپال۔ اتھائیں ٻہہ تے چرپا سہی۔ مولا تہاکوں رنگ لاوے اللہ، اللہ تہاݙے رزقیں تے برکت پاوے، سخی لڄپال۔ بسم اللہ الرحمن الرحیم، نذر اللہ تے نیاز حسین۔ اللہ انہاں دے رزق تے برکت پا، میرے سخی لڄپالا، انہاں کوں تریہہ ݙے، انہاں دے دشمن دور کر میرا مالک۔ انہاں دے رزق تے برکت پا۔ جی، اسیں اے ݙیکھو، ہیندا بارے نال ݙیندے پئے ہیں۔ چلا بھائی۔ تیز گام میں چھوڑا نہیں، مادی ہے نا، اے کائنا کھیݙسی۔ ہاں، ایکوں پکڑ۔ اے پکڑ۔ اے ایکوں ڈھک۔ اے ساݙے سڄݨ آندے پئے نا، اے میں ذرا کہ دھکا نہ ماروں، انہیں کوں ݙکھاواں تاں۔ ہاں، صحیح، انہوں نے طرف۔ مولا بھائی تہاݙے رزق اچ برکت پاوے، سخی دا۔ جی اسیں گھنو بابا۔ او بابا تے ایکوں پا، ہیں؟ میں نوکر، میں۔ اصل تاں ݙیکھݨ دا۔ آباد۔ اللہ تہاݙے رزق۔ ݙند کڈھ ݙتے جی، زہر کھڑی ہے سئیاں۔ ݙند کڈھ ݙتے، زہر کھڑی ہے۔ اچھا۔ او چمبڑ ڳئی۔ سئیں تلے، اے تلے سئیں تݙیاں کھڑین۔ اے ݙٹھے وے تݙیاں ٻک ڳئن اڄاں۔ ہاں، اے ہݨ مجبور ہے، کنڈھے ݙند نیں، ایاں نہ چھڑوا سڳسی۔ اللہ تہاکوں آباد تے شاد رکھے، اللہ تہاکوں آباد رکھے۔ نہ، او دنیا ہے سئیں، اللہ تہاکوں۔ دنیا ناگ نہیں مرے۔ ہیں؟ ٹک نہیں مرݨا، ݙوجھے تاں لڳدیاں تاں ہوسن۔ اچھا، اے سئیں دُݙی لڳ پووے نا، تے اے پریشر زیادہ چلے ویسی، ایں دُݙی دا منہ اتوں چنج ٹوٹے، او منہ کھلا تھی۔ نہ کلہا، ایݙے ڈھکنے کہیں کوں ݙکھاوݨا پوندے ابا۔ امید کرینے ہیں دوستو تہاکوں ویڈیو اچھی لڳی ہوسی۔ ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو، سرائیکی کسان کوں۔ جیڑھے ساݙے چینل تے سبسکرائب کر گھنسو، جیڑھی آوݨ والی ویڈیو تہاکوں مل ویسی۔ تہاݙے کولوں گھندے ہیں اجازت، ملدے ہیں نیکسٹ ویڈیو اچ۔ اللہ حافظ۔